پاک اومانی اسپتال پسنی ءَ میرٹ ءِ برخلاف بھرتیانی خلاف ءَ پسنی ءِ وانندہیں بے روزگاریں نوجواناں پسنی پریس کلب ءِ دیما زھرشانی کتگ۔ زھرشانی کنوکیں نوجواناں گوشتگ کہ پاک اومانی اسپتال پسنی ءَ میرٹ ءِ پادمالی کنگ بوتگ ءُ دراہیں پوسٹ وتی وتی مردمانی تہا بھر ءُ بانگ کنگ بوتگ اَنت۔ انچو کہ ما شما گندگا ایں، مئے دمک ءُ ہنداں، مئے باقی ہرچ کہ ڈپارٹمنٹ استاں، اودا تعلیم یافتہ بچک میرٹ ءِ نام ءَ لگت دیگ بیگا ایں۔ ایون میرٹ ءِ جند نیستیں، میرٹ ءِ پامالی کنگ بیگا ایں۔ انچو کہ ریسنٹلی انو اومان گرانٹ ءِ ٹیسٹ بوتگ اتاں، انٹرویو بوتگ اتاں، آئی ءِ توکا کوالیفائیڈیں تعلیم یافتہیں بچک بوتگاں، تعلیم یافتہیں بچکانی ایون ٹیسٹ ہم گرگ بوتا ءُ آیاں شریں رزلٹ، بلکیں کمیشن والا ہرچی کوالیفائیں کینڈیڈیٹس گون بوتگاں گوں، ایون آیانی نام مان نہ ایں۔ ءُ آرڈر انچو کہ آیگا یاں، ون بائی ون لوگا چہ در آیگا یاں۔ ایون کودا علی یا دگہ مردم بہ باں، ون بائی ون مردمانا کال کنگا یاں، بیا وتی آرڈراں بہ برے۔ یا نوں گریب دگہ پوسٹانی واسطہ اپلائی مکن، نوں گژنا بمری، آخر اے نوجوان نوں بکناں چی؟ آخر نوں مئے ہند ءُ دمگاں کہ یک عمانی کسانیں یک ہاسپٹلے آئی اسٹیبلشمنٹ بیگا ایں، آئی آرڈر ون بائی ون لوگاں چہ درآیگا یاں، مردمانا رسگا یاں، آ کہ ایجوکیٹڈ مردماں لوگا نشتگاں، آیانی قصور چی ایں؟ آ ذلیل بوتگاں اودا، آیاں ایون ونتا ایم اے، ایم ایس سی پاساں، بی اے، بی ایس سی پاساں۔ ما بی این پی ءِ نیمگا چہ آئی ءِ ورکرے ہم، آئی ءِ ووٹرے ہم، آئی ءِ واسطہ ما ورک ہم کتا۔ اے دراہیں بچک کہ استاں، اشاں ورک کتا، اشاں ووٹ داتا، اے ووٹراں ہم۔ بیا کہ اشاں وتی مات گواراناں پہ ووٹ ءِ واسطہ ڈنا در کتا، اشانا یک حقے استیں۔ اے حق مرچی جنگ بیگا ایں۔ اشاں بی این پی ءِ ورکرانی گوما ءُ ووٹرانی گوما باز ناجائز کتا کہ اشاں انٹرویو داتا ایں مئے بچکاں، اشانی توکا یکے ہم نام نیاتکا۔ تنا باغ بازار نہ، بگندے پسنی ءِ بازیں ہلک ءُ دمگ استاں، آ مردماں انٹرویو داتا اور آیانی نام گون نہ بوتا۔ باقی باغ بازار بہ بی شھر یا مطلب دگہ ہلک ءُ دمگ بہ پسنی ءِ توکا آیانی نام ہچ وڑا گون کنگ نہ بوتگاں۔ ما اے چیزا چہ احتجاج کنگا ایں۔ اے مسئلہ ءِ سرا بایدیں میر حمل صاحب ایکشن بزوری ءُ اے مردمانی مسئلہ حل بکاں۔ اگر نہ اے میر حمل ءِ ووٹریں مردماں کہ اگر میر صاحب اے مسئلہ ءِ سرا ایکشن نہ زوری، گڑا اشاں چہ دستبردار بی۔ اچھا، آئی ءِ انٹرویو بیتگاں، ہما مردم کہ اش کنگا انٹرویو ءَ گون نہ بوتگاں، آ اشانی کاسیں مردم بوتگاں، اشاں استیں شپا یک یکا لوگا شتگاں، اشانی آرڈر داتگاں اش کنگا۔ گو کہ مارا کسی سرا زار نے، درست مئے ملکیگاں، بلے ہر چیز میرٹ بہ بی، آ قابلیت ءِ بنیاد ءَ بہ بی۔ ما قابلیت لوٹیں، ما میرٹ لوٹیں، تاکہ سسٹم شر بہ بی، سسٹم بچلی۔ اے وڑا بہ بی گڑا سسٹم خراب بی، علاقہ خراب بی، نوجوانانی حق تلفی بی، ایجوکیٹڈ مردمانی حق تلفی بی۔ ما ہمے واسطہ گوشیں، ما اشانی سپورٹ ایں، اشاں ساتھ دئیں، احتجاج کنیں۔ اگر ہرچی نوجوان گوشاں، ما نوجوانانی ہمراہ ایں اور اے یک طرفہ فیصلہ اے، اے حق تلفی اے، اے حق تلفی اے ما حقا نہ ایں۔ اے صرف ووٹنگ، ووٹ ءِ خاطرا، آؤکیں الیکشن ءِ خاطرا، تاکہ مئے استیں ووٹرانی تعداد بہ بڑی۔ یک ما سمجھیں یک ظلم، یک جبرے، اے جبر بند کنگ بہ بی۔ اشی واسطہ باید پسنی ہر نوجوان احتجاج بکن، صرف میرٹ بہ بی اور حقدار رسگ بہ بی۔ زھرشانی کنوکیں نوجواناں لوٹ کتگ کہ صوبائی سرکار ءُ ایم پی اے میر حمل کلمتی اے گوچلی ءِ ہلاپ ءَ گامگیج بزوری۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز۔